قیامت وقتی کہ مناظر کایاں تو وقتی کہ تی گڑا ہمے بی کہ اے تمامیں کرہ و اے تمامیں سیارہ یلہ کنگ بنت چہ وتی ہما جاہے کہ اللہ ہمودا پائبند کرتگن کہ آیانی گردش و تر ورگ جاہیں، اچھا اودا در لگوشن۔ ہر کپ پدیم یلہ بی، یار لگی، یار لگی۔ کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک والملک صفا۔ ادا بو صدقہ۔ او صدقہ ہمراہی ءَ اے ہبر ہم ہست۔ النداء بالصلاة جامعة في الكسوف۔ اگر کسوف مرحلہ اہت و مردم بایدیں کہ نماز انتظام بکنن، گڑا پہ اے نماز خاطر توار بدیاں۔ الصلاة جامعة۔ الصلاة جامعة۔ اے نمازے کہ ما وانیں پہ نماز روچگرے واسطہ، اے نماز اوشتگی بیائے۔ اعلان کنگ۔ آ زمانگا اعلان کجام وسائل کہ بوتگاں، پہ ہما وسیلہ یاں اعلان بوتا۔ اے زمانگا کجام وسیلہ و سامان کہ ہستاں، ہما کار گرگ ببنت و اے عمل بایدیں ببی۔ باب خطبة الامام فی الکسوف۔ نماز ماہگرے، روچگرے نماز واسطہ کہ مرد پیش امامے کہ بی نماز وانینی، آ پدا گوں مردماں یک خبرے بکنت، یک گپے بکنت۔ هل يقول كسفت الشمس أو خسفت؟ آیا اے چیز گوشگ بی یا نبی؟ اے بابتا ہمے موضوع حدیث ہست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارکیں فرمان سر ہم یک جدائیں بابے ہست کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان کو، يخوف الله عباده بالكسوف، يخوف الله عباده بالكسوف۔ اے روچے آرگ و روچگرے سببا اللہ وتی بندیانا ڈاہ دا۔ کہ چو اندازہ مجننت کہ اے جہان و اے جہان بند و بوج و ہر چیز یلہ ایں۔ اے بزانت کہ یکی دستا ایں، یکی اختیار و قدرت تہا ایں کہ آ دگہ کسے نہ انت بغیر اللہ ذات۔ و اللہ ذات وتی عبادت و بندگی خاطرا رسول و قرآن نازل فرمائنتگا۔ ہر یک انسانے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند اہتا و زمین سرا زند گوازینی، پرائی رہ اللہ کلام انت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ يخوف الله عباده بالكسوف، کہ اشی سببا اللہ وتی بندیانا ڈاہ دنت کہ وتی